Och Gud sa till Europa, ingen fler offer. Tack för kolonierna och slaveriet, för minoriteterna och jag vet inte vad. Europa, det är sonet. Allt har du offrat, Europa. Dina kvinnors ära, miljoner av ufötter, din egen art, din tro, Europa, det är sonet. Democracy is the most important product that Europe has ever produced. سنأخذ منهم هذا البلد بالديمقراطية التي سلطها عليهم الشيطان. حلم الإخوان إقامة الدولة الإسلامية الموحدة. För ett kvart århundra sedan kom jag till Norge från Bagdad på flykt från krigen mellan Saddam och Ayatollah Khomeini. Jag kom med mina drömmar om att göra exilet till ett nytt fäderland i Norge. Jag drömte om frihet, men inte alla har samma dröm. En vän ringte mig, han är också flykting från Mittösten, kommunist och oppositionell. Han berättar att han har blivit omvänt och har begynt att be dagligt. Nu är han medlem av en organisation, Muslimbröderna. Han berättar att han nu har en mission i livet och förändra Europa. Detta är vår chans. Nu eller aldrig, säger han till mig. Sheikh Yusuf al-Qaradawi omtalas som muslimbrödernas underliga ledare. فتح روما فتح ايطاليا يعني والاوروبا معنى هذا ان الاسلام سيعود الى اوروبا مره اخرى. هل من ضروره الفتح ان يكون بالحرب؟ لا، ليس من الضروره. هناك فتح سلمي، فالفتح السلمي له اساس في هذا الدين. ولذلك انا اتصور ان الاسلام سيفتح اوروبا من غير سيف ومن غير قتال. Denna mannen skrämmer mig. Är Europa, frihetens borg, utsatt för ett bevisst religiöst angrepp för att besegra friheterna och ersätta dem med islamistisk ideologi? Snö och kulle kan inte slucka illen som tändes i mig över provocerande islamistisk teologi. Jag har inviterat Kamila Najjar från England. Han känner muslimbröderna bättre än de flesta. Han var själv medlem av organisationen i sitt hemland. Som avhopper har han troet på livet och visar därför icke sitt ansikt. Han berättar om Hassan al-Banna som etablerade muslimbrödernas organisation i Egypt i 1928. Han förvandlat då islam från religion till politisk ideologi. Idag är muslimbröderna regnat som den största islamistiska organisationen i världen. Men det blev inte som en social bevegelse. It spread very widely because, as I said, they endeared themselves to the public by opening schools, giving medications to poor people, and so on. Almost in every country in the world now they have a branch of the Muslim Brotherhood. Okay, they're trying to deceive the people, and they have managed to deceive a lot of Western politicians into believing them.
and they only, their only aim is to control the world with Islam and establish Islamic governments throughout the world. An-Najjar forteller at de har en agenda for Europa, en skjult agenda. For the West, their aim is to infiltrate the West because they know they cannot use force to convert the West. So they use deceit. En organisasjon som vil overta Vesten, det høres utrolig ut. Jeg må snakke med flere muslimer som kan vite mer om dette. Paris, frihetens mor, Voltaires hjemland. Jeg får gåsehud av denne byens historie. Mennesker drevet av opplysningsfilosofi gjorde opphør i byens gater. Kjempet mot religiøs despoti og elsket frihet, likhet og brorskap. Det byens historie. Men i dag gjør fremmede opprør mot Voltaires arv i hans hjemby. De la vérité, que Sarkozy nous dise la vérité et qu'il nous donne tout ce qu'on veut, c'est tout. C'est-à-dire le travail, tout ça, parce qu'on n'a rien chez nous. Et c'est pour ça qu'on devient fou des fois. Hösten 2005 sätter muslimsk ungdom delar av Paris i brand. Opptøyene sprer seg over store deler av Frankrike. Hva var det egentlig som skjedde? Jeg møter tuniseren Latif Lakhtar. Han var en viktig ideolog for den arabiske venstresiden i kampen mot de arabiske regimene. I dag han en sentral stemme i debatten om islam og politikk. Her i Fransa, senovien, som er omkring 50,000 sejere tohrak i Zawah i Fransa. Lime? Jeg يحرقها سكان شباب الضواحي المسلمين الذين ليسهم عمل يمارسوا الدروج الكحول إلى آخره ويحرقون ويكسرون ويقتلون ويعتدون لفيف لختر شكير معي نورهم فورتلر أم باكي جرنين فور أبستانن في باريس غاتر Muslimske familier med mange barn klarer ikke å oppdra alle til å få utdannelse, og ungdommen ender opp som arbeidsledige. Så forklarer han hvordan muslimbrødrene tar kontroll over den muslimske minoriteten og hva målet er. Al-Ikhwan muslimin عندهم دعات يرسلونهم إلى جميع الضواحي وإلى جميع بلدان فرنسا. يصلون إلى كل يمشون إلى الإمارات يضربون الباب ويدخلون عند البيت مسلم ويقولون للشباب المسلم بإمكانك أن تتزوج أكثر من مرأة واحدة مرأة واحدة القانون الفرنسي يمنع تعدد زوجات مرأة واحدة في البلدية وهي تعتبر مرأة زواج مشروع أمام القانون الفرنسي والنساء الباقيات في المسجد إفلير بيديلر على باريس det i dag flertall av muslimer. Den demografiske utviklingen vitner om dette. Ikhwan muslimin عندهم وهم يقولوا في 50 سنه او اقل في 40 سنه سنحكم فرنسا واوروبا لانهم لا يلدون ونحن نلد فنصبح نحن اغلبيه ونصبح نحن حكام فرنسا وحكام أوروبا وتصبح أوروبا دولة مسلمة وهذه مقتنعين بها تماما أنه في ظرف 40 عام ستصبح فرنسا وأوروبا بلدان إسلامية لأنه يرون ويرى الإخوان المسلمون أن أوروبا منحطة أخلاقيا والمسيحية تخلى عنها الناس إذن يحتاجون إلى دين قوي وصحيح هو الإسلام يريدون في الحقيقة أسلمة أوروبا
وهم لا يخفون هذا. نحن ضد إسلامة أوروبا، نحن من أجل أوربة الإسلام. الأوربة أي أن الإسلام يصبح أوروبيا، لا أن أوروبا تصبح مسلمة. هذا هدف مستحيل التحقيق وإجرامي، عدوان على شعوب الأوروبية، على ثقافتها وعلى نظامها وعلمانيتها. الإسلاميستيسك إيدولوجي som vill bruka barnavogn, demokrati och religionsfrihet som vapen istället för svärd och självmordsbomber. Egypt, oldtidens underverk, pyramiderna, center för konst, kultur och filosofi och världens första bibliotek. Landet spelar en ledarroll i islams världen när det gäller sekularisering, men också när det gäller islamism. Det var här Hassan al-Banna etablerade muslimbröderna i 1928. Därför känner egyptiska författare och intellektuella denna organisationen bättre än oss andra. Jag har läst böckerna till Sayyid al-Qimani. Han är en känd forskare och debattant i arabiska media. Jag drar för att möta honom i en by utanför Kairo. Där blir vi mött av väpnade vakter. För muslimbröderna tror han på livet. ذهبت إلى هولندا وهي الموجودة هناك لإلقاء بعض المحاضرات، وكان ذلك قبل 11 سبتمبر 2001. قبل ما سافر أصدقائي العرب قالوا لي لازم تزور المسجد الكبير. دخلنا صلينا الجمعة، لقيت الشيخ واقف بيخطب وبيقول لا تنسوا أننا في ديار حرب، وأي بلاد كفر يشن عليها الحرب، أننا في ديار حرب، ولكن الظروف بتاعتهم مش بتاع حرب، إنما إحنا في خلال لو حافظنا على مستوى الزيادة العددية اللي بتتم في الإنجاب الإسلامي في هذه البلاد سنكون نحن الأكثرية، وبالتالي سنأخذ منهم هذا البلد بالديمقراطية التي سلطها عليهم الشيطان. كويس؟ فاخترعوا الديمقراطية كي يستلمها الصالحين الأبرار المسلمين ويقيموا عليها دولة الإسلام. في إيفستين undgår att snacka om islamisternas ambitioner om att erobra Europa, fördi detta betraktas som uttryck för islamfobi och fördomar. Men i arabisk media förmedlas detta openlyst. كيف ترى داعي الإسلام الكبير أستاذ عمرو خالد المشهد الإسلامي في أوروبا؟ هو أول أهم كلمة إن عدد المسلمين في أوروبا الآن من 25 إلى 30 مليون. هذا الرقم له دلالات كبيرة ومعاني كبيرة. من 25 ل 30 مليون مسلم مسلم يقيمون في أوروبا. تمام. المسلمين هم اللي بيخلفوا، أوروبا ما بتخلفش. مما يعني إن خلال 20 تكون مسلمية غالبية ممكن تكون لها تأثير غير عادي في التحكم في القرار وفي صنع القرار. إين أب دي مس بوبولارا فوشينا ما إي إيجيبت هار شنديسن عمرو خالد. صن فيلر إي مسلم برودرانس سبور och stöttar deras ambitioner. Men vem är han egentligen? Jesper Fikri Abdulmuttalib. Han är forskare och expert på wahhabismen
دي بوليتسك إسلام صم دومينيرر سعودي عربيا وإنسبيريرر مسلم بريدرنا. عمر خالد هذا ظهر فجأة في أوائل التسعينات مع بداية ما يسمى بالجيل الجديد الصاعد بأغاني بموسيقى، فواكبت الوهابية والإخوان هذا الموضة هذا الجديد وأطلقت هذا العمر خالد كي يخترق الشباب الجديد ويصوغوا لحساب الإخوان. يعرفت مليهات في الأمات den överste ledaren för muslimbröderna, Mehdi Akif. Han bor i en av förstäderna till Kairo. Muslimbröderna har förbud mot politisk verksamhet i Egypt, men under däcka av socialt arbete och välgödighet driver de både mission och politisk arbete. بعد درس مول حلم الإخوان إقامة الدولة الإسلامية الموحدة. موحدة أين؟ الله أعلم. يعني نحن الآن كمسلمين غثاء كغثاء السيل، أمم متعددة وفرق مختلفة. مشروع الإخوان في أوروبا لتقديم هذا الدين لأوروبا، هذا هو ديننا بجماله وعظمته ونظافته ورقيه، ما في أكثر من ذلك. Det han svarar mig gör mig orolig. I motsättning till många i västen kan jag inte acceptera allt han serverar mig. Jag tror inte det är så enkelt som han menar. Mitt i Kairo bor 90 år gamle Jamal al-Banna. Lägenheten hans är som ett bibliotek med tusener av kilder och böcker. Det är som att komma in i Aladdins fjällhule, full av skatter och kunskap. Han möter mig med salam, alltså fred på arabisk. Han har själv skrivit utalliga verk om islam och han känner muslimbrödernas historia från insidan. Fordi han er Hassan al-Banna, sin yngste bror. Kan muhayya min miladi li yakuna da'iya islami. Fawziya al-ukht al-sagira liya. Kanat fi al-tufula kanat azka minni. Wa hiya ukht? Ukhti. Al-shahid Hassan al-Banna. Taban kullana. Muslimbrødrene har siden 1950-tallet vært forbudt i Egypt och i flera andra muslimska land. Likväl är organisationen en viktig maktfaktor och organiserar muslimer i mer än 70 land. لأن الإخوان هم الهيئة المنظمة الوحيدة، وزي ما أنا قلت لك إن أستاذ بنا كان عبقري في التنظيم، فأقام قلعة زي ما لينين عمل الحزب الشيوعي وعمل القلعة بتاعت الاتحاد السوفيتي. Han menar islam är en global religion, men ingen ideologi eller något politiskt redskap. Han har en framstående muslimsk reformator som chockerar de traditionella lärde med nytolkningar av islam. العقل المسلم صدى لانه من 1000 سنه مش بيفكر. من 1000 سنه اغلقوا باب الاجتهاد. باب الاجتهاد اغلقوا باب الاجتهاد يعني عليك انك تفعل دون أن تفكر، تقلد. فيبقى المسلمين بهم قرود، المسلمين بهم قرود يقلدوا من 1000 سنة. فأنا مرة قلت يعني إحنا نحمد ربنا إننا لسه بنسير على قدمين، وكان ممكن إننا ندب على أربعة، لأن القرآن يقول أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون. Jamal al-Banna menar debatten om hijab i Europa visar hur fel muslimerna kan ta. لو انهم عكفوا على العلم بدل ما هم قاعدين يعكفوا على العك بتاع الحجاب كان المجتمع الاوروبي اعترف بيهم. I 2004
فلت فرانكريكا مسلمسك لاند سم تركيا وتونسيا وفوربيت هجاب اي اوفنتلي كونتورر ودن اوفنتلي سكولن القرضاوي جا اوردر ام ديمونستراشونر اوفر هيل ذادن بوسام داغ فور فشتا جان فيك مسلم برودرنا موبيليسيرت مصنا اوت اي اوروباس جاتر حسن البناس ايجن سيستر بركت اكا هجاب تل ترس فرقات هنس فار فار تيولوج وبرور فار مسلم سكليدر also هجابن ار ات مدانة فنومين وانجن تراديشون المرأة اذا كشفت عن شعرها فانها لا تنتهك فريضة اسلامية لان ما فيش حاجة في الاسلام او في القرآن بينص على تغطية الرأس في نص يمكن تغطية فتحة الصدر مثلا ولكن ما فيش نص على الشعر الآن في هذا الوقت يعني يلبسون الحجاب في أوروبا فقط ليقولوا الآخرين أنه نحن نختلف عنكم نختلف عنكم نفس الحكاية يعني هم أغبياء لأن بدلا عاشوا في هذه الدولة لابد أن يتكيفوا ويتأقلموا مع العادات والتقاليد وبدل ما يقولوا لهم غيروا دينكم ولا انكروا محمد رسول ولا ان الله واحد ولا بتاع ويمنعوهم الصلاه او يمنعوهم بدل سيبين لهم العقيده حره يبقى فيما يتعلق بالعادات يكيفوا نفسهم حسب المجتمع على قد ما يقدر انا قلت بس Detta är studenter vid Kairo universitetet i 1959. Ingen kvinna bär hijab. Heller icke i 1978 har någon av de kvinnliga studenterna hijab. Men så sker det något. I 1995 har en tredjedel av kvinnorna hijab. Så ser vi resultatet av muslimbrödernas missionering och frammarsch. I 2004 bärer 90% av kvinnorna hijab. Detta är bilder från presidentvalget i Egypt i 1970. حتى سبعينات القرن العشرين كانت محجبة كانت المرأة العجوز أو لديها مشكلات في شعرها أو رأسها أو كذا وكذا وكذا فكانت عدد محدود جدا أما الأغلبية فكانت طبيعية المرأة المصرية كقرينتها في أي بلد في العالم في لندن في باريس في أوروبا في أستراليا في أي مكان المرأة المصرية بنفس الموضة نفس الزي عصرية تماما لماذا الحجاب يا سيدي؟ أولا أنك هتروح على طول عامل أولا في شكل أشكال السيطرة على المرأة لأنك لما بتحجب المرأة بتبدأ تحقنها أو تملأها أو تشبهها مجموعة قيم محافظة أو مغلقة أو متزمتة مغايرة للقيم المتوارثة لها من التسامح من التفتح من التلاقي مع الآخر أو من القيم الحديثة بالاكتشاف الجديد إلى آخره فالحجاب ثم النقاب هو شكل من الأشكال السيطرة على المرأة بوصفها المنشأ للأجيال فإذا سيطرت على المرأة بالشكل إزاي أنت سيطرت على الأجيال القادمة التي تنشأ هر حجاب also et bevisst redskap for å kontrollere barna til å bli nye generasjoner av islamister. مجرد أن يعني يعلموهم كعادة وتقليد لما يكبروا يبقوا كده والأطفال نفسها لما بتسيب كبار بيعملوا هم الأطفال اللي بيحبوا يعملوا كده Kvinner i Egypt är i en utsatt position. Få vågar att möta mig och uttala sig om presset från islamisterna. En av landets mest kända journalister är Karima Kamal.
بنعرف الفترة بين ركا بوكر وأن فورشامبر فوردن إجبتسكا كفنينس رتيهتر هن كرتسير بودة دي كريسنة ودي مسلمسكا أوتوريتيتنا نور دي يلر أن تركيلسة آف كفنين. كل ده إيه؟ كل ده يعني لأن هي المرأة بالنسبة لهم هي الرمز وهي التي تحمل الرمز، تحمل الحجاب، تحمل النقاب، تحمل أي طيار إسلامي بيشوف. هي مسألة فرض الحجاب أو انتشاره إيه؟ هو إعلان هوية أكتر منه أي حاجة. هم عايزين الرمز، إعلان الهوية، لأن ده تأكيد لوجودهم في الشارع. من ديسة إسلاميستنا أربايدر فور بوليتسك ماكت هذه كارت الأستو فور أن بوليتسك إيدولوجي يأت ديمقراطي الصنفل أريك دات أن فريهت صنفي إيفستن متهنسين تل. طارق حجي أرأن شنت نارن سليف سليدر وليبرال تنكر يا إيجبت عن فورا ليسر ذي أن ركي أونيفرسيتيتر إيفستن وهار سكريفت مير أن تيفا بوكر سم هار ذكت ستور أوبميركسامهيت ودبط أوسو حن ليفر ميد رابس ترسلر وكنتورا حنس بلي فوسيكت نيد برنت أف إسلاميستر هان كومرسل فرا أن رليجيوس مسلمسك فاميليا بوث ريبرزنتد فور مي type of Muslims that we have much less and less of them today. They were modern people. They were Muslims, used to pray five times a day. They went to Hajj, but she also taught me to read French literature, European literature, and she was not veiled. And for them, religion was religion, period. I believe in the right of everybody to do what he wants. The lady who wants to wear hijab, it's up to her. But the reality is not as simple as such. There are people who are pushing more women to wear the veil because this is the emblem, this is the logo of a certain political wave. The more veiled women with us, the better we are as a political entity in Europe. Because this is the logo. The hijab is the logo of, it's the brand name of Islamism. I Norge støtter mange bruken av hijab, fordi de mener det handler om toleranse og støtte til det multikulturelle samfunnet. Er ikke dette et viktig argument? Men han har forstått at han er tilhengig av det han har tatt på. Det er ikke en sima islamie som det er jødiske. Nei, det betyr at jeg er en muslimer. أفضل منك أيتها المرأة الغربية العارية أنت تبع الشيطان وأنا تبع الله العظيم الكامل اللي أنا مغطية جسمي هو يريد أن يبرز سيادته المعنوية وإنه أعلى رتبة من الآخرين هل الغرب بيسمح برتب بسبب الدين؟ فنسر سيدن إي إيجبت فيرر إن كومب بوتو فرونتر På den ene siden mot de som sitter ved makten i landet, og på den andre mot den voksende islamismen og muslimbrødrene. Jeg skal møte Rifat Saeed. Han er lederen for Al-Tajammu, et venstreorientert demokratisk parti. Han satt fengslet i 14 år under det politiske regimet i landet. Jeg forteller ham at mange på venstresiden i Vesten støtter muslimbrødrene fordi de er i opposisjon til regimene i Midtøsten. Gaba siyasi. Og dette gaba er mågod for Masr. Al-Bad jeg tasawar annena bima annena didda al-Nizam al-Hakim ونقول أنه نظام فاسد وأنه مفسد وأنه يحابي الأغنياء وأنه يرفض إقامة العدل الاجتماعي وكذا فيتعين علينا أن نتحالف مع كل من يقف ضده أن
إذا كان هناك نقيضان فأنت لست مجبرا أن تكون مع أحدهما ضد الآخر، ولكن بإمكانك أن تكون نقيض الاثنين. نحن نرفض النظام الحالي ونرفض التأسلم السياسي ونسعى من أجل البديل الثالث، توحيد كل القوى الوطنية والديمقراطية والتقدمية والليبرالية لإقامة وطن مصري حقيقي. أنا بشوف الحقيقة أن في خلاف أساسي بين اليسار وبين الإخوان، وأنه مش من المفترض أن اليسار يعمل نوع من الدعم للإخوان، لأن وجود الإخوان بيقضي على كل الأفكار اللي مفترض أن اليسار مؤمن بيها، فإزاي أنا يعني أقف ضد اللي ضدي؟ ده اللي أنا بتصوره يعني. الهوية الإخوانية هي هوية هيمنة، سيطرة، تحويل البشر إلى مجموعة من الأشياء، رعاية، ممتثلين، خانعين، على نفس النمط التي أنشأته النازية والفاشية في مجتمعاتها. يوصلوا للترياية التارك رمضان هنقر بانا بانة المسلم ريدرنس ستيفتر حسن البنا. Thank you. Can you hear me? Is that okay? Han lanserer sin siste bok på norsk. Her blir han mottatt som en liberal reformator og en talsmann for de moderate muslimer. Because tolerance is not equality. Tolerance is I suffer your presence. Jeg har flere ganger bedt ham om å snakke i filmen om hans forhold til muslimbrødrene. Men han svarer meg ikke. Tariq Ramadan to me is a fox. He's very good at deceiving people. He does believe in all the teaching of the Muslim Brotherhood, which was established by his grandfather. His father was an active member in it, and he grew up in this atmosphere. He adopted the same policies and tactics of the Muslim Brotherhood, right? But he's a very intelligent man, and he uses his intelligence to deceive the European politicians. Muslimbrødrenes leder forteller at det ikke er avgjørende at man er registrert medlem i organisasjonen. كل من يؤمن بفكر الإخوان المسلمين فهو من الإخوان المسلمين. عليه أن يخدم الوطن الذي يعيش فيه حسب القوانين ولوائح الدولة بمبادئ الإخوان المسلمين. طارق رمضان يمثل فكر الإخوان. يعني هو يفكر بمنطق الإخوان ومقتنع بفكر الإخوان، بس وبعدين هو يبشر به بالطريقة بتاعته. يعني احنا يعني بنعطي الناس الحرية في أن يعبروا عن فهمهم بالطريقة التي يريدونها. الذين يختارون شخصا مثل طارق رمضان لكي يكون هو ممثل الاعتدال هم أولئك الذين يقال عنهم بالإنجليزية they shot themselves in the foot، أطلقوا النار على أرجلهم بأنفسهم. لماذا؟ لأنه أنك عاهدت إلى القط بمفتاح مخزن الجبن. Jag är fascinerad av den islam som jag växte upp med. Jag husker min barndom och de helliga firingarna i moskéerna. Imamen som gav oss godteri för att komma tillbaka. Fortellingarna han berättat om Moses, Abraham och Jesus. Islam var en religion och en god samvittighet. Jag känner mig icke igen i den islam som skriker i gatorna. Som ropar Allahu Akbar, Gud är stor och uppfordrar till hat, makt och invasion. Islamisterna har kaprat islams urskill. Muslimbrødrene har starkast støtte bland de fattigste. De är populära. For de bygger barnehjem, skoler og sykehus. المشكلة هنا في تطور خطورة الإخوان اجتماعيا.
والقناعة بالإخوان بتقل ما بتزيدش عند الصفوة كويس وعند النخبة مش عند الشارع طبعا للأسف لأن الشارع المصري في الآخر شارع متدين قوي ظروفه الاجتماعية القاسية والاقتصادية الأقصى هي اللي بتضغط عليه فبالتالي بتخليه حاسس أن الدين هو الملاذ الوحيد. دور حضانة للمسلمين أسلمت الخدمات في المسجد عيادة للمسلمين ومش فيش واحدة هتدخل إذا ما كانتش محجبة. مدارس إسلامية ده خدمات إسلامية وهنا بقى تدين الحياة. وأنا شخصيا مسلم يحترم الإسلام ولكنني أحترم الإسلام كدين ولا أعرف أن الإسلام هو ما يعبرون عنه وما يعبرون عنه هو حالة ثقافية خاصة بهم. هم يقولون أن الحكم إلا لله كلام جميل ومن الذي سينبئنا بما يريد الله هم. إذا نحن في يد مجموعة من الناس لا يراجعون. يربو أن رئيس يمن أتعظ فردنس فتي ستلام من منس كان هار أرفنلية شنروسة ويست فريا هو viktig på hjärtat. Han visar mig brev och bilder som han menar dokumenterar att staten bryter människorättigheterna. Han är idealist. Jag är beruset av glädje över att möta en så modig man. Men plötsligt får jag en inskytelse. Jag spör om hans politiska tillhörighet. ايش تقول يعني انا لا احبذ لا احبذ في مساله حقوق الانسان انا اذكر توجهه السياسي لان حقوق الانسان هي لكل الناس حقوق الانسان هي للكل والحزب لك الحزب السياسي هو اللي صحيح لكن حقوق الانسان للكل يسبر حميا وفور من مستنك بكرفتت وبالتالي اذا كنتم حريصين على ذكر الانتماء السياسي فأنا أنتمي سياسيا لحزب إسلام اللي هو التجمع اليمني لإصلاح الحزب أكبر أحزاب المعارضة في اليمن. عن هرة الأتبارتي أو مسلم برادرنا. دارفور سبريهم أم دي أر أن كونفليكت ملوم إسلام ومن سكرتيهتنا. لا حقوق الإنسان ما تتعارض مع الشريعة الإسلامية أبدا. سو سبريهي واسم شير فيس إن كونفرتيرر فرا إسلام تل كريسندوم. أنا حقيقة في اليمن لا نواجه هذه المشكلة كثيرا حقيقة إحنا لا نواجه هذه المشكلة في اليمن اللي هي مشكلة الارتداد عن الإسلام هذه مشكلة نادرة جدا نادرا ما تحصل حقيقة أنت كناشط في حقوق الإنسان إذا إنسان غير دينه من المسيحية من الإسلام إلى المسيحية نعم. أو إلى اليهودية أو إلى البوذية أو صار ملحد في اليمن في اليمن أي. أنت كناشط في حقوق الإنسان هل ستدافع عنه أم ستقول أن هذا حكم الشريعة هذا يتعارض معه حقيقة أنا أقول لك في اليمن إذا ما ارتد بصراحة إذا ما ارتد إنسان عن الدين في اليمن اليمن يحكمها الشريعة الإسلامية ومن ضمنها تقريبا أنه من ارتد عن دينه حقيقة إما أن يرجع إلى الإسلام أو يعدم لأنه أصلا ارتد عن الإسلام لكن بصراحة أنا كناشط حقوقي مع كل الحقوق مع كل الحقوق ونسبة التدين هي تقريبا ربما تكون 1% من الحقوق على فشيء جيد أن أكون مع 99% وأن أخالفكم أو أخالف البعض في منظمة حقوق الإنسان في 1% So they will also
dela upp mänskligheterna och välja bort individets frihet när den kolliderar med deras egen förståelse av islam. Jag spör muslimbrödernas ledare om detta. عقوق الإسلام الإنسان الإسلامية أعرق من هذا الكلام الذي تسمعه في الأمم المتحدة وميثاق حقوق الإنسان. هذا ميثاق فيه أباطيل كثيرة. الإخوان أرقى من هذا والإسلام أرقى من هذا. هذا الدين الذي يحافظ على الإنسان بهذه الصورة أظن لا يرقى. أي ميثاق للأمم المتحدة ولغيرها إلى هذا المستوى الرفيع الراقي. الأمم المتحدة التي تبيح الزنا وتبيح الثنائية وتبيح كذا وتقول حقوق إنسان. مسلم برودرنا سنكر أمم نسكرتيتنا من دي سرتيتنا يلر ألسو إكا فور دم سم بريت الإسلامس بود ودان لوسر من دتا بارادوكس. لوسنين أر دي سم كالس دوبلتالة وسنك ما توتونجر. الإخوان لهم طريقة التخفي شكل الحرباء، يستطيع أن يأخذ أي لون وأي شكل لكن سمومه موجودة ولم يتخلص منها. يستطيع أن يظهر بأنجل أنجل فيس كده وأنجل آي ولطيف وعيط وطاري كده ولطيف، لكن في داخله السم القاتل. خطب الغرب بوجه سيفل ويخاطبني أنا هنا بوجه إسلامي، والغرب مسكين ما يعرفش لغتنا. الغرب ما يعرفش، احنا عندنا مصطلحات الغربيين ما يعرفوهاش. So they all use this double talk. It's a kind of تقية or hypocrisy or precaution, whatever you want to call it. But they all use this tactic. You can never get a straight answer from them. So när islamisterna snackar om frihet och demokrati, tror de verkligen på det? أبدا مش مؤمن مطلقا بالحرية. ليس هناك هيئة إسلامية تحترم الحرية حقا، بل ولا حتى ديمقراطية. والإخوان؟ والإخوان ضد الحرية أيضا. Men selvutnämnte muslimska talsmän i Europa säger de är för demokrati. يقول لك لا احنا نؤمن بالديمقراطية، نريد دولة تقوم على أساس ديمقراطي ولكن بمرجعية إسلامية. يعني إيه بمرجعية إسلامية؟ يقول لك الشريعة الإسلامية اللي تطبق. طب إيه لزوم الديمقراطية بقى؟ The biggest problem that face Europe culturally today is the following. Democracy is the most important product that Europe has ever produced. More important than Albert Einstein, more important than the scientific achievements, more important than the medical achievements. The best achievement that Europe ever produced is democracy. Because all the other products were produced in a democratic environment. This product is threatened. Demokrati rummer möjligheten för sin egen destruktion. Detta utnyttjar muslimbröderna. De brukar uttaliga organisationer som sina redskaper. Bak det hela ligger muslimbrödernas internationella nätverk. They're using a lot of organizations as a front for the Muslim Brotherhood. They don't say it is a Muslim Brotherhood organization. They give them familiar names to confuse the people, and they form not just one or two organizations, they form 5, 6, 7 organizations with the same aim, just different names. So through these organizations they influence the policy in these Western countries. They use democracy as a vehicle to get them to where they want to be, and then they will ban the parties. Now.
الدولي مش متواجدين كتنظيم في مصر فقط، بدليل تمويلهم، بدليل وجود ناس بتتكلم باسمهم من لندن مثلا، ما هو ده معروف يعني، ده مش جديد. يعني التنظيم الدولي للاخوان الى اهداف سياسيه؟ اه طبعا، هما مش هيقدروا يعني يتحكموا في الفكر في مختلف الدول الا لو تحكموا سياسيا. مسلم رودرنس ليدر بكرفتر ات اورجانيزاسيونز مول ار بوليتيس كنترول اوسو يا اوروبا. اوروبا لسه بدري عليها، لسه اوقات طويله على ما تعي ما نريد. اوروبا هي الان مشغوله بمصالحها ومشغولة باستعمار غيرها ومشغولة بأجندتها الخاصة التي تريد فرضها على غيرها. أما نحن في أوروبا فنقدم ديننا كما نفهمه لعامة الناس، ولا نريد أن نزاحم أحدا ولا أن نشارك أحدا في حكم. لسه بدري، لسه على العملية دي وقت طويل حتى يعي الشعب الأوروبي أنه مساق بواسطة حكامه إلى يعني أساليب وأخلاقيات لا نقرها. بمعنى سوسياليست ليدرن رفعت السعيد شنر مسلم برودرنس ليدر جوت مهدي عاكف. أستاذ مهدي عاكف، بيننا صدقة. هذه الصداقة تأدي منين؟ أننا تزاملنا في سجن الواحات. هو قضى 17 سنة في السجن وأنا قضيت 14 سنة في السجن. عندما التقينا بقى مرشد فجاي يزورني، يعني من قبيل يعني فتح باب العلاقة وكده وبتاع. المهم في فترة قلت له همسة لا تتخيل أنك ستحكم هذا الوطن. قال لي أنت ساذج، أنا لا أطلب من أحد أن أحكم، لكن عندما تتحجب كل النساء ويلتحي كل الرجال سيأتون يتوسلون إلي كي أحكمهم. quotation end. الباقي نورجا في فيرر جرينلوفن وإلسك نورجا فور وور فريهت دتار أوسو فيرجلانس داغ ويأيس شمترن شجع في هانس أم أتستيد دار بلان دي فيرن دتار فيرجلانس درم دتار دنوشكا فولكس درم من عربي فتصات فيليه til å forsvare denne friheten. Vi er en nasjon med mer, med små og lange. Et fedreland vil frides mer, og vi vil gjerne mange. For hjertet